نوڪرين ڊپٽي ڪمشنر خيرپور احمد علي قريشي جي صدارت ڊي سي آفيس اندر سرڪاري کاتن ۾ فوتي ڪوٽا تحت سروس دوران فوت ٿيندڙن جي اولاد کي نوڪريون فراهم ڪرڻ لاءِ هڪ اهم اجلاس سڏايو ويو. ان موقعي تي ڊي سي خيرپور جي صدارت ۾ ڊي آر سي پاران 29 مختلف سرڪاري کاتن اندر مجموعي طور تي 87 ڪيسن جي قانون موجب ڀرتيءَ واري طريقي ڪار تحت ڪاغذن جي پڙتال ڪئي وئي. ان کان اڳ ڊي سي آفيس خيرپور ۾ فوتي ڪوٽا تحت ڀرتيءَ لاءِ آيل سمورن اميدوارن لاءِ شامانيو ڪرسين پيئڻ جي پاڻيءَ سميت سمورو بندوبست ڪيو ويو. ان سان گڏ سمورن اميدوارن ۾ ماسڪ پڻ تقسيم ڪيا ويا. For more videos, audios and print material, visit our YouTube channel and click the bell icon. So visit now our channel Urdu Sindhi Tv.